دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجت ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. کوشش کرو آمین سارے صاحبان حق ہو میرے بارے میں آقا جلد تشریف گھن آمین آمین آکھو پامال لاشن دوارس جلدی آوے او لاشے جڑے ترائے دین دھپتے پہرے جنہ دفنا من ہاو شام تر گئی ہیں میں بسم اللہ کرام جون دی اکھی نال آمین آکھو میں بسم اللہ کرام بی بی دلال جلدی آوے پاک ویڑا وسے لتھے برکے دا انتقام ہوئے ہر مجلس دوی دوران دعا میں جملے آکھن کہ اللہ جانے مسلمان کو کین لوڑ آئی میری سائن دے برکے دی شام غریباں کوئی ایہو جائیں رنگ نہ لہائی نے چادر جو شام دے وینن تائیں آدھی آئی اما میری متھے آلی رات نہیں رک دی آفرین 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 میں بسم اللہ کراں رون دی اکھی نال آمین آکھو بی بی دلال جلدی آوے من سات لیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکے نہو ارزکا تو ان و تمت اہو فیہا طویلا ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد جتنا جتنا توارے ذہن دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات تلاوت فرمو کریم اللہ بانیان دی محنت قبول فرماوے بھائی حماد خان کو کریم اللہ نال پورے خاندان دے تمام مقصی برادری دے وسیب دے سادات دے کریم اللہ وسدہ آباد فرماوے اے جھائیں ویڑے تا قیامت آباد و شاد رامن جتا بطول دے پتران دا ذکر ہوں دا پی کریم اللہ حاضرین موجودین دے جملہ جو مرہومین کریم اللہ انہ دیا قبور کو منور فرماو اجازت ہے میں قرآن پڑھنا شروع کر تو سارے صاحبان کوشش کرو صلوات بلند آواز نال پڑھو میں ذکر پاک اللہ اکبر اے رسول اللہ علی علی اللہ زندہ آباد زندہ آباد مردہ آباد مردہ آباد محمد تمام بے شمار اے علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ محمد یا سیدہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام مولا من کان نبیان آدم بائن الماء والتین صلوات سا
آؤ جے وال میرا وال براقے وال علم کی المدنی کیلا فی شام نہیں وما ارسلناك الا رحمه للعالمين الصلاه والسلام على وزينه المسجد والمنبر فاتح الأحد والبدر والهنين إمام الهدى أمير المؤمنين صلوات وعلى سيدة الجليلة القناة وصديقي میں بسم الله کرا بابا میں جنو کرا زندگی ہوویں اے ذکر بندیاں دا محتاج نہیں بلکہ بندے ذکر والاں دے محتاج ہیں جداں اجڑیے تیں اجڑیے قبراں نال قبریں نہیں رلیاں میں نو کھڑا اج وی انکل جی سارا کوئی پردیس وچ مر جائے لکھاں روپے خرچ کیتے ویندے میت وطن ولوائے ویندے جو ایندی قبر بھرا نال قبر بابے نال ماد نال او مظفر گڑھ والےو کرائے سوچے ای ماں بکیے بابا نجاو بھرا کربلا بھائن شام یا سیدا میں بسم اللہ کراں بلا کھڑے نا ماں بکیے بابا نجف بھرا کربلا بھین کلیشا جدام وسدی آئی محمد دی تھی ہائے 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 بزرگا دین بھراواں دے قاتلاں دے شاعر اچ ہما جنا پچھلے سال میں شام گیاں بھیا سر جنا میں پچھلے سال شام گیاں بی بی دی زری تے کھڑ کے نجاب تو مو کر کے یو وین کریندا اے دشمن دے شاعر دھیاں کلیاں کوئی نہیں ٹکیندا آ میرے بارے میں مولا اینا آزاداراں دے وینا دا گواہ بن میں بسم اللہ کراں بھرا دے قاتل دے شہر رو پیو جدن وسدی آئی محمد دی تھی جدن وی آویا پیغمبر اٹھے دھی کچھا مینا ہاں نلہ مینا سجا ہاتھ چم مینا ہاتھ کیوں چم دے آن جیڑے دھیاں دے پیو بیٹھے او پیغمبر بھائی جان جان دے آئیں ایو جہیاں رتیاں منیئن جدائیو ہاتھ ترٹ ونڈا ہے او ہاتھ سلام اندرامن جیڑے ماتا ماستے اٹھے ہوئے اچم کے آنکھیں الفا تے مان تو ام ابی بطول میری دھی نہیں میری ماں
مظفر گاڑا لے اور روئے دی تیہ گالے جے کو پیغمبر اما سنے دے آئے اوہ چار گھنٹے کھڑی رہی بڑے خلوص نال پھوڑی وچھائی یا چار گھنٹے کھڑو من دی وجہ آئے خان جی زاکری دے وچھ ایک جملہ سب تو پہلے پہلے میرے بزرگ نادن چار گھنٹے مسلسل جوان نہیں کھڑ سکتا یا توجہ آئی جنا گئی آئی جوان آئی جنا ولی سر دیوال صفائے دار زاکری جی ایک جملہ سب تو پہلے پہلے توارے نوکر نے آکھائے ہون ملک دے زاکر پڑھ دیں ایک غازی دالہ میں جنید کے آئے مسلح تیروں سے یا چاچا چار گھنٹے کھڑوں مندی وجہ آئی بطول دا آخری ویل آئی جنا آدھی آئی یا علی میرے ٹرون جند بعد شادیاں ڈھیر کر آئے میری آدھیاں دے بھیرا ڈھیروں نیوی آدھی میرا بھیرا کوئی نا مسلمان میں کو گھر آکے مارے آئے میں تا پہلے آکھے جو ذکر کو بندیاں دا موت آجے میں بسم اللہ کرا میرا بھیرا آزادارے زین جی میں آئی تترائے سال پہلے پیر آزادار تائیں جنہ میں پنڈی گھیب اٹا کیو جملہ سب تو پہلے غازی دا علم گواہے جنہ میں آکھے جعفری زائب ایک سیادہ آئی میں ماتم کریں دا کھڑا ہوئے میں گوادہ ہائیں کنانی زائے حسرت بطول دی پوری ہوئی علی مولدیاں شادیاں ڈھیر ہوئیاں پٹ کے آدھا آلیہ دے بھیرات اٹھا رہا ہے وال کہے نہیں مارے آئے میں پٹ گیا کھن روہ جے نہ کوئی نہ او کو گھر رہا کے مارے آئے جے دے اٹھا رہا ہے لوگو باز آ رہا ہے اللہ مان میں جنتے جڑے دا انہیں کربلا دا منظر نظر آئے پڑھ دا جملہ مصائب دا کوئی فضائل نہیں زاکرین دی لمبی فہرستے اتھاؤں ہی میں ایک مصائب دا جملہ شروع کران ایک وینڈ کران کافی دور دراز سفر کر کے تیری خدمت دیچ حاضر ہوئے ہیں درجات بلندوں میں سلطان زاکرین بابا سید صابر حسین شاہ صاحب دے بابے انہاں پڑھ دے انہیں ان 1,24,000 پیغمبر گزرے اللہ تعالیٰ ہی ہو جیاں حوصلے علی بھرا کے نبی کو نہیں لیتا جی ہو جیاں اللہ نے حوصلے علی بھین حسین کو لیتا میرا ارادہ کچھ ہو رہی پڑھنا میں کچھ ہور چاہنا ہے سونا رہا اللہ ہے سونا جوڑا ہے میں بسم اللہ کرام عالم ارواح دوادہ بھین بھرا مادہ محاذ دوہن محاذ اصغر حسن رضا محاذ اکبر زندگیوں میں حسن رضا گوندل صاحب مہمان جیوے دارین حسن میرے چھوٹا بھرا ہے زین عباس میرے چھوٹا بھرا ہے مزید بلندیوں میں بابا زدار سے سید بادشاہ آئی پھوڑی دیوارے سے یہ سلسلہ چلدہ راوے ہنج نال دھیر سارا پیار رکھدان تے ہنج دی تبلیغ کی تھی جتیں گی ہیں امام حسین دی کسی میں ایران گیاں عراق گیاں شام گیاں چاچا مختار خان اگر کہیں جہاں ونج کے میں خان جی بخت منگا ہوئے تو رول کے مر رہا میں جتھیں گیاں میں ہنج منگی اللہ تعالی ہائے قبول فرماوے میں بسم اللہ کرنا جعفری صاحب لفظ بخت و نفرت بوں کچھ دیتے ملک شام کہیں چیز دی کمی نے ہر شہ دیتی نے سب کچھ دیتا ہی نے میں کیا دے ساما جو نہ کیا دیتے ماتمیوں زادہ رو
لیکن لفظ بخت و نفرت تے کرو سوال میرے ہوتے ہیں شبیر دا ذاکر کیسا انسان ہے جو تے کو بخت و نفرت تے میں کو غازی دی عزت دی قسم ہے پورے ملک وچ میں ہر مقام تے بھائی جانے بیان جاری کیتا ہے انہاں نوکراں دے بخت نہیں ہوندے جنہاں دا سردار بے کفن سمجھے انہاں نوکراں دے بخت نہیں ہوندے جنہاں دی سین چھتری شہراں وچ برکا منگے ہر موڑ تے آکے ای موڑ تے دیو چاں اگلے موڑ تے ولا گنائے میں سچی ماں دی دی اللہ مان میں نوکراں ہر کہندا سانجا نقصان ہے میں نوکر بابا میں نوکر بابا بس ماتمی ہوں میں صدقے ونجا درجات بلند من ملک مختار حسین کھوکھر دے پڑھ دے ہونے ہیں جی میں عباس تے چپ جوڑ نہیں ہی میں علی اکبر تے برچی کیدا سوکھا آگ چھوڑے پڑھا نالے پڑھ چھوڑے ہیں سنا نالے سوکھا سن چھوڑے ہیں ہی میں علی دی دھی تے بازار جوڑ نہیں تو کاراں کو پردے لاؤں مسلمان کیڑے مون الکلمہ پڑھ دے کلمہ گو تو کاراں کو پردے لاؤں علی دی دھی جہاں دا سورج حیاء کریں اللہ دی قسم میں میرا آپ میں رخ موڑے آئی وے تو میرا دل بن گئے جو بس میں شام پڑھا چھتی شہر بور کی تین میری آقا آزادی بعض مورخین لکھ دن جو بیتالی شہر مظفر گاڑا لے او میں ادا بیتالی نہوں من چھتری نہوں من بہاں میں کہیں ہیک شہر دے ہیک بادار دا کلہ چوک ہوئے ذرا ایت سوچ عبور کہیں کیتا ہے جیڑی باب نال کران آئی بلین دی جیڑی نان دے روزے دے ادھر آتے لوین دی آئی جیڑی وزد دور محمل تو لہوے آتا المالا نلین جوڑ دے میں نوکر بابا میں نوکر بابا ایک اچھی ہے ایک اچھی ہے تسان لوگوں نے پوری دنیا چھ دسائے جو امام حسین کو رومنا کینے میں صدقے تھی پوما جہندے پارے دار دا نام عباس آئی کوئی پتہ نہیں وے زندگی دا ہک ساہ دا علم نہیں حسین مظلوم نال جیڑا مخلص ہے سمجھے اپنی قبر نال مخلص جیڑا ہنج نال مخلص ہے اپنی قبر نال پرانے ذاکر پڑھ دیں جو حالے نو میل دمشق رہندہا جتھا رک گئی ہیں درجات بلندوں میں میری قوم دیان سردار حافظ محمد علی خان بلوچ ساڑھے بزرگان وہ پڑھ دیں انہیں رکیاں نہیں روکیاں گئی ہیں رکیاں نہیں روکیاں گئی ہیں اتھائیں من کے سلار لہنن جتھا علی دیاں دھیاں اٹھاں تو لتھیاں جملہ ریمہ قدر کریں دیو جملہ ریمہ بزرگ بیٹھن بزرگان دی موجود کی دی وچ میں جملہ دے منا چانا بزرگان دی دعا دی مدد نال ہوئے میں ہی میں پڑھ دا ہونا بھائی جان علی دیاں دھیاں زندہ نہیں لتھیاں علی دیاں دھیاں دے پاہ بند میت لتھ ہے یا سیدہ یا حق بڑھندہ قدر کرندہ حقی میں بڑھندہ جی میں تیرا ہر سر تے آگی ہے نالے ہاتھ بند کے تیری منت کرے سان جنہ کربلا پڑھی وے تا سینے تے پٹیا کر جنہ شام پڑھی وے تا سر تے پٹا کر کیونکہ کربلا اینا کمینا علی دیاں پتران دے سینے بڑا مارے ہے اتنا مارا نے اتنا مارا نے ویرون اتنا مارا نے علی دیم پتران کو سینے اتنا مارا نے اکھی نال کتاب جو پڑی کنا جنا یارم محرم بھین آئیے تے بی بی آکھے پتھرو تیرو ہٹ ونجو یہ دی اجڑ گئی ہاں تا علی دی دی تے پتھا
ہر تیر ہٹن شبیر دا لاشا زہر دھیئے بین کو اے پتہ ہی نہیں لگ دا اے سامنے سینے یا کانڈے اللہ مان اللہ مان اللہ مان و حد سلامت رامن جڑے سینے تھے آئے میں نوکر بابا میں نوکر بابا تھے جڑا شام پڑھی وے سرت پٹا کر شام دیاں بزارن انہ کمینہ علی دیاں دیاں دے سرت بڑا مار کہ تھا ہی پتھر مارے نے یا پھول پڑا کہیں تھا لنگر دے ٹائمی جی پڑھنا ہوں دے تھا ہی توجہ کر امام حسین دی قسم ہے گھر تک نہ رومے ہائے ہائے میرا برا رو کے آدھا بیٹھے پھول مار نہیں نن بڑھ دے بہو نفیز میرا آدھا اللہ جانے کیڑا ہاتھ جڑا ہاتھ ماتم کی تے نہ اٹھے شام جے گل کی تیئے ہی تو میں ایک روایت پڑھ جا ایک گلی یہ ہو جائیں آئیے جتھا معصومہ آکھیا سیدادہ پیران تے ہاتھ رکھ کے جتھا معصومہ آکھیا ہے سجاد ویر مدینے دبارے دا پانی تھنڈا ہوندہ ایتھا گرم کے ہوئے سجاد فرمایا بھائن باران رحمت نہیں حجر رسالت یا سیدہ آئے بن گئی کربلا میں نو کرا میں نو کرا بابے تو ماں تے سلار وائن لہائے اتھا ہوں اسم پیدل ٹور کے اتھا ماں نکھنے ہیں جیتا سامنے ہائی کتے دا دربار نظر جی میں یا گل جا سنے میں سوال کی تنا لکھ عالم دین علام انسار جازن جھنگ سرگو دے دی حد تے انہوں دا گھر رہے دمشق رانے میں انہوں دے تو سوال کر گی تاکہ میں کہیں علامہ صاحب میری کچھی دے سارے پرانے ذاکر پڑھ دے رہے ہیں جو اتھائی مقام دے لتھین تے بعد نو میل ٹر کے آئی ہیں سفر تا دو میل ہی نہیں بڑھندہ ہون بھامیں مرو تے بھامیں بچو عالم دین میرے گلک کے رنے جوانی ہووی تے ماتم کر کے یہ کو جادہ ہے غلام باز خان علی دی دھی کوئی رہ نہ لائیے پٹ کے آدائیں دمشق دی ہی کئی ہو جائیں گلی نہیں جتا آلیا نہ گئی ہو رکے لکھیج کے آنے آن ہون نمازی دیاں بھیڑا سادے دروازے تے اللہ مان میں نہ کرا اتھائیں چھوڑ دے ماں تا مجلس میرے حصے دی ہو گئی شلائیں سال ونے شام میں صدقے تھی میں دادا بنال پڑھ چھوڑے میرا بھرا دے جے نمازی آنکھیں نہ آتا علی دی دی شام کیوں ونے آئے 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 شام بی بی گئی تاہیں بھرا کو نمازی ثابت کرن گئی علی دی دی شام نمجھا بطول دا مبالا نہیں بچ دا محمد دی نبوت نہیں بچ دی علی دی ولایت نہیں بچ دا بلکہ حسین نہیں بچ دا ایمیں تا نہیں آج ہر شب جمعہ 124,000 پیغمبر بھائی جان کربلا وینا حسین دی کبر دا تواف کرنن تے آدھن حسین تیرا بھلا ہوئے تے ساری محنت بچائی 124,000 پیغمبر کربلا چھوڑنن زخمی حسین اپنی کبر چھوڑنن شام دے باروں رلموئی بھین دی کبر تے آکے ایو کو جادن آلیا جاگ 124,000 پیغمبر دا حسین میاں میدہ حسین توے یا سیدہ یا سیدہ مولا تواری عبادت قبول فرماوے رومنے ہی میں چاہی دے میں نوکر ہوں جوانی انسیر ہیں بس ماتمیوں زادارو شالہ اسے سال بنجے شام جنہ شام بنجے سائی کٹ گنو جنہ شام بنجے کلہ نہ بنجے جنہ شام بنجے جنہ شام بنجے کلہ نہ بنجے میں تیری منت کر کے ہاتھ بن کے شام منجے کلہ نہ منجے گھاری کو جوان دھیو ویدنال گھن منجے
کوئی جوان بھینو بھی تنال گھن ونجے وقت کو پتہ لگے جو شام کو شام کے ہوا دے جدا اساں شام گئے نا بھائی جان سارے قافلے دے وچ سات عورتاں ہن تہاڈے جلال پور پیر والے دیاں بابا سات عورتاں سارے قافلے چھن جدا اساں گئے ہیں بازار حمیدیہ ہن جڑے ہاتھ بجی بیٹھے ہو ہاتھ کھلے سو تو تہاڈے ہاتھ سینے تے یا سر تے آسن سات عورتاں نال بازار حمیدیہ آکھا خان جی یا علی دی دھی دی مقتل گاہ آکھا جدا اسا چاچا بازار حمیدیہ گئے ہیں سات عورتاں زین جی میں اج 1400 سال دے بعد اون بازار دے وچ کھڑ کے اون بازار وچ کھڑ کے این دیوار جتنا سفر طے نہیں کر سکیاں جیڑا سارا بازار علی دی دھی بہ کے این دیوار جتنا گئیاں تے رک گئیاں صلاح رکھے جو میں راہ بناواں اساں کیسا راہ بنائیں ہیں تو ساری ماما بہنا ہو اے بازار حمیدی ہے غریب نال میری گل ہے امیر نال میری گل ہی نہیں او ماتمی او زادارو جیڑا انہاں جواب دتا شام دے اون بازار وچ منظر کربلا دا بن گیا جدا اساں آکھے جو سارے پچھو لگیاں ہو ماتمی او زادارو پٹ کے آکھن لگیاں جیڑی بازار دی حالت ہے سارے گزرن دے قابل نہیں اساں پٹ کے آکھے آیو علی دی دھی تیرا اپنا نصیب اللہ مان میں نوکر بابا میں نوکر بابا اسا کہ آج حاکم دا حکم دا کوئی نہیں جو بازار سجاؤ تبل وجاؤ ناچے نچاؤ کرن چاہے ایک مین اتھائی بس چا کرن یا ایک مین کرن ماتمی اوزادہ رو 1690 میل دا سفر درجات بلندوں میں حاجی عاشق حسین قیامت دے او پڑھ دیں علی دی دھی جہازاں تے نہیں آئی کاراں تے نہیں آئی بساں تے نہیں آئی مظفر گڑھ والے 1690 میل دا بند آئی بن بلانے اٹھ دی کنڈ آئی ہاں جنا آوے تے میں ہائے کریں دے وائے جدا بازار حمیدیہ دے سامنے آئی آدی سجاد انہاں نو آکھ مینوں ایں گلی چوں نہ گزارن او مظفر گڑھ دے ماتمی او بیمار آکھے آیا دے راہ بدلن دا قانون نہیں بی بی آدی آک راہ چھٹا ہوئے اللہ مان نوکر میں بسم اللہ کرام بیمار آکھے آیا دے راش نہیں ہٹ دا ان کیڑا ہتھ جڑا ہتھ سر تے ناوے یہاں نکرے سے امتمی عزادارو بی بی آدی سجاد جے رائی نہیں بدلیں دے راش نہیں ہٹیں دے آنکھ میں کوئی ایک چادر دے ہوئے ہو جدا میں بیار بور کر ویسا میں ولا دے یا سیدہ میرے دبیاں توڑتا ہی ماتا میں میں بسم اللہ کرم ماتمی عزادارو یادن چادرہ دے وندہ قانون نہیں علی دی دھی آدی سجاد انہا نو آکھ سادے ہاتھ کھولے حتہ نال پردہ بنا والا نال بی بی آدی میں اندی دھی آجد جنازات رات لے چلے آفرین آفرین میں نو کھرا یادن ہاتھ نہیں کھل دے ہون علی دی دھی دی آواز آنی سجاد انہا نو آکی بھتیاں بجاوے بھائی جان بیمار آکے یادن بھتیاں نہیں بج دیاں ہون سر چاہ کے میرے پاس دکھائے علی دی دھی جلالی چاہیے بی بی آدی کہیں دی جراتے جیڑا میں نو بازار یہ پیدا لٹو رے چاچا کمی نہ لگائے اندھے ہاتھے چابا کا جنو لوہے دیاں خارا لگیاں ہوئی ایمہ دے آقا سجادی کاڑتے مارے او مظفر گڑا لے او سانگ چھوکائیے آدھن آلیا میرا سجاد بیمار
اللہ ماں نے کربلا دمن لال اور علی دی دی اٹھیے مریم کبرا دا خانی پہلا قدم بلار چاہے میری سین بھرا دی ساگ جو نٹھا ہے آدھی توڑے نہ ٹور سکدی پر ٹور دی ہاں نہ دل کو چنتا لائے بی بی آدھی میں لکھو ایسا اللہمان اللہمان میں نوکر مریم کبریٰ دا پہلا قدم بازار چائے او کمینا دوڑے جن یاراں دی رات معصوماں دے دور لہایا او جنہاں دیاں چھوٹیاں دھیاں سر شوائے اے کمینا دوڑدا وی آیا او دگی مارو عباس کوئی نہیں عورتاں چھتاں تے چڑیاں تیرے ہاتھ رکھ دے او ماتم سر دا کرائے انہاں جھولیاں پھلاں نال بھریاں ایک عورت نے وجری جیاں پتھر چایا ہے آدھی ایو پتھر میں شبیر نو مرے دیا آلیا اتھا لٹھا ہے اتھا گھوڑے دی کردے نال غالی دا سارا آدھی ابا پتھر شبیر نو لگا میں بہننا غالی دا سار شاہ جی پرواز ودا دھرے دائے حسین دے سار دا تباہ ودا دھرے دائے آدھا ودا جن حکم دیتائی آج شام دیلید این گربان چا فرمائے اونا چڑے ہاں اتائیں چھوڑی میں نائم ماتم دی تیاری گھر میں وین کراں موکی ہے بازار بابو ساتھ آئیے جے شام دے زوارو بابو ساتھ ہو جگائے جتا علی دی دی درائے دی دی چڑھ دائی دٹھائے لہن دائی دٹھائے بابو ساتھ ہو دربار یزید دا دروازہ جعفری سائے میں آپ ختم مارین ہاتھ کے رجڑا ہاتھ ماتم کی تے لوٹے گول بیتالی قدمے علی دی دی گچھے گھنٹے لگ گائے ارکان دے بار ٹر جی آئیے کتے دے دربار آئیے آدھی آئی آمہ دویں دی میں اجڑی دے اور تیرے نال باہو بانی مجلس